مخته کوم سبق دغه دی چې په باره کې آगे का सबक दराजातुल अदब फी उसलूब अत्तलब। किसी काम को तलब करना या किसी को कहना कि ये काम मेरे लिए कर दो, इसके लिए भी क्या है अदबी दराजात, यानी अदब के साथ किसी क्या कर दे, अरस कर दे, अदब सर विषय से गोड़े मागोल वशियन खाई। नंबर 1 अफ़वन साइदनी कलीलन फ़ी हादल अमल। अफ़वन शुरू में लाया उसैदक अला अन तुसैदनी फ़ीमा बाद। د شی ته خبرې کې یا ارجو ته وایي، صحیح ده. زه پرې مو یاله و که نه مخته خبره چې ولګوي طيب ها أنا أستندك ما ارتديت تراجع قليلا كي يتسع المكان. تراجع قليلا سلاغن الشاشة راورستشا سدازوی ششي ازود شي لږ به ډیر شي. اما ترانی ملتصقا بالذي ورائي की पीछे वाले के साथ मिला हुआ नहीं देख रहा मुझे और टचिंग करना. أرجو أن تتراجع قليلا كي يتسع المكان. عفوا أرجو عفوا بس دوی خبر آداب د پر ډیر استعمالي. لا أستطيع لعدم وجود مجال خلفي فيچ جگہ نہیں ہے ورست زوی نشت مجال خلفی منه ورست ولا زوی. هلا تراجعت قليلا كي يتسع المكان. ما اسهل ما طلبت. आपने तो बहुत आसान काम तलब किया, ढेर आसान شي نه درته ویلو. هذب كراستك لتكون جميلة. هذب منه رتب نسق كراسك لتكون جميلة لترى جميلة. علمني كيف أهذبها. أرجو أن تهذب كراستك لتكون جميلة. أرجو لفظ لها. لا تبالي هذه كشكول وقد كتبت فيها المسودة فقط. كشكول يا كشكول زيتوني ونسي وركليكان كي. هلا هذبت كراستك لتكون جميلة. أشكرك على اهتمامك ولكن سأبيزها في كراسة أخرى. سأبيزها في كراسة أخرى سمنا دبالك بالصفا ولكم بخا. سأنقحها تنقيح تبييز. استدر لنراجع الحوار معا. لقرتوشا والمنسك تكرار كو سيدة. عفوا أنا مشغول الآن في حفظ المادة المقررة. المادة المقررة من كورس فرد. أرجو أن تستدير لنراجع الحوار معا. نعم الرأي ولكن انتظرني لحظة. هلا استدرت لنراجع الحوار معا. لنراجع انور کی پڑھتا کنا زکا منسوس لنراجع. لما لا ولنا يا أخي بل يسرني هذا. مجھے اچھا لگ رہا. اتصل بي غدا عندما تصل بيتك. اتصل بي کنا ها کته اتصلني بیا غلط شلو. خواهی اتصلني چوگنی اتصلتك اتصلت بك الش. طيب سأتصل بك وأرجو أن ترفع الهاتف. بتليفون وشات كان ترفعها. أرجو أن تتصل بي غدا عندما تصل بيتك. أخشى أن تكون نائما في ذلك الوقت. هلا اتصلت بي غدا عندما تصل بيتك. سأفعل ولكن عليك أن تكون قريبا من الجوال كي ترد. وريكي نقدي. اصفح عن أخيك وسامحه. اصفح وسامحه معنى واحدة. معاف کرو. سأصفح عنه وأسامعه على كل ما بدر منه. ما صدر منه کی معنی میں على